بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت الأعراب قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلدكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم
أولئك هم الصادقون أولئك هم قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض والله بكل شيء عليم يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون صدق الله العظيم 5 নম্বর হয়েছেন জনাব হযরত কারি ইনামুল হক সাহেব দক্ষিণ 24 পরগনা। আমি তানাকে এখানে আসার জন্য অনুরোধ করছি, স্টেজে আসার জন্য অনুরোধ করছি। যেভাবে আমাদের সঙ্গে সহযোগিতা করেছিলেন শেষ বেলায় এই সহযোগিতা আপনাদের কাছে আমরা আশা করি।
জুনাব কারি ইনামুল হক সাহেব ওনার হাতে পুরস্কার তুলে দেবেন জুনাব পীরজাদা ইমরান সিদ্দিকী সাহেব। ইমরানের ওটা না नारे तकबीर नारे तकबीर। اللهم صل على سيدنا محمد يا رب صل وسلم دائما أبدا على حبيبي